አስቡት የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስም ሲነሳ በማንኛውም ሐለት የእሳቸው ስም ሲነሳ በሲራ ይሁን በሰለዋት ይሁን በዚክር ይሁን በኹጥባ ይሁን በማንኛውም ሐለት በዳዕዋ ተፍሲር ይሁን በማንኛውም ሐለት ያንተ ስም ሲነሳ ዝም የሚል ሰው ከረህመቴ ሸሽቷል አሚን በል ሲለኝ አሚን ብያለሁ። አንዳንድ አላህ የረገማቸው አሉ በጣም ሰላት አለ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የእሳቸው ስም ሲነሳ ዝም የሚሉ ሰዎች አሉ። ረጊመ አንፉህ ثم رغم أنفه ثم رغم أنفه أفنجاء فرقات قيل من يا رسول الله ما النشرات جزي ذكرت عنده ولم يصلي عليه السجان استتك الشيء سميت ترتو صلاة على النبي ما يسو رقم وصل يترقم سونو صلاة على النبي يالقر على السو الله يرقم سونو أخيرا إلا سونو يساتو تمسي النساء إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا